پردیساں دے۔ او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اسی شوق توں سجنا وچھڑے نہیں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اتھا کیلے وی جیہڑے تولی تے دینے، باقی علاقے جیہڑے تولی تے کون دینے، اس علاقے تولی تے دینے، درجن حساب نال دینے۔ اے کیلے جیہڑے تولی تے دینے جی۔ اسی ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہسو۔ دوستو، اج فیر میں تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو کے نال۔ اور اج جیہڑا علاقہ ہے، او علاقہ ہے ضلع کوٹلی، اور ضلع کوٹلی نا جیہڑا علاقہ ہے، او کرجائی۔ جیسا کہ تساں پچھے تکی سکنے ہو، تساں پہاڑ نظر آئی رہے ہوسن، چیڑاں وغیرہ نظر آئی رہے ہوسن، اس سائیڈ تساں تکو چیڑاں جیہڑیاں تساں قریب نظر آئی سن۔ اے جیہڑا علاقہ ہے نا کوٹلی نا، تساں پتہ ہی ہے کہ قدرتی حسن نال مالا مال ہونا ہے۔ تے اس ویلے جیہڑے اساں موجود ہاں، تے اے ہن اساں ساڑے نال بھائی موجود ہے، او اساں کی دسن۔ تے بھائی ساڑے نال موجود ہے۔ جی ماڑا بھرا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تساں ناں کیا ہے؟ ماڑا ناں حنظلہ۔ تے اساں اس ویلے کیہڑی جگہ موجود ہاں؟ اساں اس ویلے موجود ہاں جی بالکل کجلانی کول ہی، اے بن علاقہ ہے درلیا۔ او جا موجود ہاں، درلیا گجران علاقہ ہے، جا تساں تکی رہے ہو بیک سائیڈ۔ اس اگر اساں جاؤ گی، ہاں، ویو پوائنٹ، ویو پوائنٹ آخی سکنے ہاں۔ آہو، آخی سکنے ہاں، کجلانی نا ویو پوائنٹ، اتھوں درلیا نا جیہڑا علاقہ آئی رہیا، بڑا پیارا ویو ہے۔ تے درلیا اتھوں نا۔ سارا تساں علاقہ تکی سکنے ہو، کیہڑا علاقہ ہے؟ اے درلیا آیا بن۔ درلیا تے او پار جیہڑا ادھر؟ او چمکڑ کھواس ہے نال ہی ادھر۔ تے اساں جیہڑا اج علاقہ کور کرساں، او کیہڑا کیہڑا اس علاقے چ ایسن ہے؟ درلیا نا جیہڑا پورا علاقہ نا، او اج اسی کور ہوئی جاسی۔ انشاءاللہ۔ جی، جی۔ تے باقی اس نے کوئی ڈھوکاں شوکاں نے تساں پتہ ہویا، کیہڑیاں کیہڑیاں ڈھوکاں لگنیاں؟ اتنا تے نہیں اساں پتہ، جیہڑا چلو پتہ سی اساں دسیا۔ تے جلو تساں اس علاقے نی فوٹیج چیک کرو۔ چٹے رنگ دے وے کھیس ہوندے، چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اسی شوق توں سجنا وچھڑے نہیں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او۔ او کونا ٹٹیا وے ونگ نالوں، ہک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ ہک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ اساں دور وطن توں ہو گئے آں، او کر یاد وطن کو رو پئے آں۔ تقدیر لکھیندی عرشاں تے، ساڈے لیکھ چ لکھیاں دوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں۔ اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر ماہیا۔ اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر ماہیا۔ او ساڈی یار جوانی رل گئی آ، او ساکوں اپنی ہوش وی بھل گئی آ۔ ساڈے سجناں اتھروں رکدے نہیں، جدوں چیتے آندیاں چوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او کوئی سبزی وے تل گئی اے، سونے نالوں جند مہنگی پردیس چ رل گئی اے۔ سونے نالوں جند مہنگی پردیس چ رل گئی اے۔ او رب روزی دیندا وطناں تے، او رل باندے قیصر پتناں تے۔ ساڈے دل دیاں آساں رب جانے، کدوں ہونیاں سجناں پوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ جی ماڑے دوستو، اساں ایریے چ موجود ہاں، اتھے اساں کی گڈی لبھی ہے پھیری آلی گڈی ہے، تے بھائی ہوری ساڑے نال، تے او بائی رہے ہن تولی رہے۔ اتھے کیلے وی جیڑے تولی تے دینے، باقی علاقے جیڑے تولی تے کون دینے، اس علاقے تولی تے دینے، درجن حساب نال دینے۔ اے کیلے جیڑے تولی تے دینے۔ جی ماڑا بھرا، السلام علیکم۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ہاں، ٹھیک ٹھاک۔ کہڑے علاقے گئے سو؟ اے بن چھپروٹی نے۔ تے کیاں گئے سو؟ سیل کرنے تے سبزی فروٹ نی۔ تے کیا کیا رکھیا سو؟ اساں جاپانی پھل آنے آں، انگور آنے آں، سیب آنے آں، کیلا آنے آں۔ تے کتھے گھر گھر جائی تے پھیری کرنے ہو؟ ہاں، گھراں گھراں جائی پھیری کرنے۔ اس نی وجہ؟ اس نی وجہ اے ہے کہ کئی بندے او گھر ہی ہونے، انہاں نے گھروں گھر دیئی سی نا۔ زیادہ تر بزرگ ہونے۔ صحیح۔ ہاں۔ تے اتھا کوئی بازار شزار دور ہے، تاں اس وجہ سے وی آئے؟ بازار وی دور ہے، لیکن اپنی وی روزی لائی ہوئی ہے۔ کئی لوگ اپنے کماں وچ مصروف ہونے، پھر او سبزی شبزی آنے سانوں ٹائم نہیں ہونا، آنے چلو اتھا بندہ آئی جائے۔ ہاں، کرو کہ نہیں، گھر گڈی آئی چائی کنے آں۔ تے جے پہاڑی شاڑی ہوئی ہے کونی؟ بہوں پہاڑی ہوئی ہے، اے تو کون اسے دساں پھر۔ ہائے ہائے۔ تساں اے فوٹیج چیک کیتی ہے، اس علاقے نی بہت ہی خوبصورت علاقہ سی، اس وچ پہاڑ وی آئے سن، تے پہاڑاں نے سینٹر وی جیڑے گھر سن، بہت ہی خوبصورت اپنا ویو پیش کری سن۔ اس تو بعد چیراں، اس تو بعد چشمے، دریا جیڑے اتھا بہنے، بہت ہی خوبصورت ویو پیش کرنے کیاں کہ یا کوٹلی نا علاقہ ہے نا، بہت ہی خوبصورت علاقہ ہے، قدرتی حسن نال مالا مال ہے۔ تے کیا ہن بانے اساں اس فوٹیج نے بارے؟ ماشاءاللہ جی، بڑا زبردست تے بڑا پیارا علاقہ آ۔ تے باقی میں سارے دوستاں بھراواں کی آساں، جیڑا وی ادھر کوئی اچھا ہے تے اس علاقے کی تکو، ماشاءاللہ بڑا زبردست تے بہترین قسم نا نظارہ اس جگہ پر۔ کیونکہ لوگ جانے اگے پنڈی آلی سائیڈ، جی، جی۔ اسلام آباد آلی سائیڈ، اس تو بعد اگے مڑی شڑی جانے۔ جی۔ اگر اتھا اپنے علاقے یہ تکن اپنے علاقے تکن، تے دور وی نہیں جانا پینا، جی، جی، تے اپنا علاقہ وی جیڑا پروموٹ ہونا ہے۔ تے اس تو بعد سنتا کہ تساں کوئی چینل وی ہے اپنا؟ جی، جی، مہاڑا اپنا چینل ہے فیس بک اپر، مہاڑے اپنے ناں تو ہے حنظلہ فاروق۔ تے یوٹیوب اپر ساڑا ویو آف نیچر نے ناں نال اک پیج ہے۔ تے باقی دوستاں اگے گزارش کرساں کہ سارے چینل کی چیک کرن، کدے ویڈیو چنگیاں لگن، لائک، شیئر تے سبسکرائب وی کرن۔ جی، انہاں نے چینل تساں چیک کرو تے فوٹیج اگر چنگیاں لگن، بلکہ نہ وی چنگیاں لگن، تساں انہیں پروموٹ کرو، کیونکہ اپنے علاقے نے۔ تے باقی ہن تساں جلو کی جا اس طرح علاقہ رہی گیا، اس چیک کرو تے فوٹیج نے لاسٹ پر ملنے۔ وے وے ماہیا پردیس دیا، وے ماہیا پردیس دیا، گڈی خالی آ گئی آ۔ وے ماہیا پردیس دیا، گڈی خالی آ گئی آ۔ سچی گل پچھدا اے، سچی گل پچھدا اے، وے سک تیری کھا گئی آ۔ وے ماہیا پردیس دیا، ساڈے باغاں وچ چگدی ہرنی تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جا دلاں دیاں جانیاں، وے آ کے مل جا دلاں دیاں جانیاں، مہراں مل کھلیاں۔ وے ماہیا پر، وے ماہیا پردیس دیا۔ وے ماہیا پردیس دیا، وے ماہیا پردیس دیا، کوئی ہٹیاں توں لئی جاندی۔ وے ماہیا پردیس دیا، کوئی ہٹیاں توں لئی جاندی۔ اللہ اے گواہ میرا، اللہ اے گواہ میرا، وے مینوں نیندر نہیں آندی۔ وے ماہیا پردیس دیا، ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، او ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو۔ وے ماہیا پر، وے ماہیا پردیس دیا۔ وے ماہیا پردیس دیا، وے ماہیا پردیس دیا، کوئی سونے دی تار ہووے۔ وے ماہیا پردیس دیا، کوئی سونے دی تار ہووے۔ بڑی چنگی نبھدی اے، بڑی چنگی نبھدی اے، او لجپال جے یار ہووے۔ وے ماہیا پردیس دیا، ساڈے باغاں وچ پھل نے گلاب دے، تے کدی کدی آیا وی کرو۔ او ساڈی یاد ستاوے جدوں رات نوں، او ساڈی یاد ستاوے جدوں رات نوں، تے نمبر ملایا چا کرو۔ وے ماہیا پر، وے ماہیا پردیس دیا۔ وے ماہیا پردیس دیا، وے ماہیا پردیس دیا، چڑی بہہ گئی کنڈیاں تے۔ وے ماہیا پردیس دیا، چڑی بہہ گئی کنڈیاں تے۔ اللہ سوہنا رحم کرے، اللہ سوہنا رحم کرے او پردیسیاں بندیاں تے۔ وے ماہیا پردیس دیا، ساڈے باغاں وچ پکھواں دا جوڑا تے گلاں کرے پیار دیاں۔ سانوں وچ پردیساں ملکو، او سانوں وچ پردیساں ملکو نے تانگاں سوہنے یار دیاں۔ وے ماہیا پر، وے ماہیا پردیس دیا۔ جی ماڑے دوستو، اے تساں اج نی ویڈیو تکی ہے، یقیناً تساں پسند کیتی ہوسی ہے۔ جیسا کہ تساں کی بایا سی، بہت ہی خوبصورت علاقہ ہے، تساں اپنیاں اکھاں نال تکی گھندا ہے، واقعی بہت خوبصورت علاقہ سی۔ اس تو بعد تساں اے چیز وی نوٹ کیتی ہوسی، اسی صرف سادے مکان نہیں سن، اس تو بعد اسی کوٹھیاں وی ہے سن، اس تو بعد درمیانے مکان وی ہے سن، جنہیں آخنے ہونے چواڑا یا سادے مکان، او وی ہے سن، اس تو بعد ملو کچے مکان وی ہے سن۔ تساں اسی تکو اگر اس علاقے ہر لیول نے لوک رہنے۔ اس تو بعد تساں روڈاں وی تکیاں سن، بہت ہی اچھا نظام ہے اتھا۔ روڈاں جڑیاں سن زیادہ پکیاں سن۔ تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔